آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال محبت اور پیار کرنے والوں رب کعبہ کی قسم جس نبی کا ذکر سننا ہے تو حالے میرے پاک نبی کا ذکر دنیا کا محتاج نہیں ہے مولویت پیرہ کا محتاج نہیں ہے اللہ نے یار کا ذکر دنیا والے کا محتاج نہیں بنایا اللہ خود اپنا دلال دا ذکر بیان فرمائے دے مولوی نہ ہو سن والی نبی کا ذکر سی سمع نہ ہو سن والی زہرا دے بابے کا ذکر سی اللہ نے یار دے ذکر دا ذمہ آپ لائے فرمایا محبوبہ میں تیار دے ذکر لوگاں دے ذمہ نہیں لایا میں رب نے تیار دے ذکر کو نسبت اپنے نال عطا فرمائی ہے دنیا فانی ہے رب ہمیشہ ہے جن رب ہمیشہ انہیں یار دا ذکر بھی ہمیشہ نعرہ حیدری جنہیں اللہ ہمیشہ اللہ دے یار دا ذکر بھی ہمیشہ اللہ دا پاک قرآن سنت بینال محبت اور پیار کرنے والوں سنتے اپنے ایمان دانا فرماؤ کوئی بنا نہیں افان کوئی بنا نہیں افان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام سورۃ الرحمن ستاویں سپارے رب العالمین کا قرآن آجی کے جناب نے فرمایا ہر شاید فنا ہے لیکن رب باقی ہے رب ہمیشہ ہے جنہیں اللہ ہمیشہ ہے انہیں زہرا دے بابے دا ذکر ہمیشہ ہے یہ تکافران حضور دے دروازے دے کھڑ گیا کہ حضور دے بیٹے فوت ہو گئے انہاں کے نبی دا ذکر بک بنجنے چند نبھارا نبی دا ذکر ہوئے اللہ فرمائے جبریل جی رب جلیل جبریل آئے میرے یار کو سلام لے گیا نالے قرآن دی صورت لے گیا جبریل قرآن دی صورت لے گیا 5 سال دے بچے کو بھی صورت یاد ہے 50 سال دے بزرگ کو بھی صورت یاد ہے اللہ فرمایا جبریل میرے یار دا دیدار کر نالے قرآن دی صورت لے گیا جبریل قرآن دی صورت گھن گیا بسم اللہ الرحمن الرحیم کیونکہ ناد خانہ دے ذمہ ناد خانی میرے ذمہ تقریر ہے اس وقت میں قرآن پیش کرنا چاہتا نبی دا غلام 4 لینا سنو تاکہ جنہیں چند بندے نہیں بولے رہے تو صحیح سارے نام لاؤ اللہ تو کو آباد رکھے توڑے گل شبیر سے خنجرہا تبلیغ ایمان مجھے رکی نہیں حیران شمرت مقتل وچ آواز اذان دی رکی نہیں اور سرحج بولا فرحج بولا اتدال ایمان دی رکی نہیں سرحا میرا دورے شام سے گئے پرزل قرآن دی رکی نہیں نعرہ حیدری بے نیاز رب العالمین نے فرمایا جبریل آج یاد دیدار کر قرآن دے گیا قرآن دی صورت دے گیا بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ بے نیاز رب العالمین فرمایا محبوب شک اسیار
الکوثر بے شک رب نے اپنے یار کو خیر کثیر عطا فرمایا اللہ دسایا نہیں ہے اللہ نے کیڑی شے عطا فرمائی ہے فرمایا سی فصلی لربک وانحر رب واسطے نماز پڑھو قربانی دو ان شانیک هو الابتر ابتر تو دشمنوں سے خیر کو مارو تیار دشمنوں سے الکوثر دے اوتے علامہ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ صاحب تفسیر کبیر فرمائے دے الکوثر دے قرآن و سنت تاریخ دی روشنی دے اندر آپ نے پنجی معنی بیان فرمائے فقیر پنجی دی جو ہٹر جو اپنا جاندے جتنی باقی دامانے گنجائش آپ فرمائے دے میاں کوثر کو مراد مصطفیٰ دی اولاد ہے کوثر کو مراد مصطفیٰ دی اہل بیت ہے اور یہ جملے کو میں سادہ کر کے ذرا عرض کرا تے سٹیج والے جو گھر کے آخری بندے تک سبحان اللہ دی توقع بھی رکھتا پیا پہلے جملہ سنو جملہ بڑا وزنی ہے وہ کو سنو دل نے جگہ دے اللہ اپنی محبت امر دینا اظہار کرے فرمایا آتیناک الکوثر محبوب یہ تا آدم جو یار دا ذکر مکوے سی میں تیرے حسن حسین دا ذکر نہ مکرنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ذکر اہل بیت محبوب اے آدم میں یار دا ذکر مکوے سی محبوبہ میں تیرے حسن حسین دا ذکر نہیں مکرنے ونا تیری اولاد وچو عبدالقادر جیلانی دی یار ہی نہیں مکرنی تیری اولاد وچو ایک قبلہ پیر عبدالوہاب شاہ صاحب انہا دا ذکر نہیں مکرنا میر مہر علی شاہ دا ذکر نہیں مکرنا ایک دا تیرا کھڑے آدم سوڑا جیری تیری نسل تیری اولاد وچو آدم میں انہا دا ذکر نہیں مکرنے ونا تو یار دا نبیان دا سردار ہے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے نیوے گفو کا مارن والے بجھ گئے آج بھی نبی دے عاشق زندہ آج بھی حضور دے ملال دیا محفلہ آج بھی کریا کریا بستی بستی ہار جا اللہ یاد الوعدہ فرمائے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ محبوبہ میں رب آپ تے وہ خیر کثیر عطا فرمائے طبیعت بڑی بیٹھی ہوگے دو مقام قرآن دے پڑھوں جا ماشاءاللہ اللہ تری حیاتی کرے بس دے بعد رہو یار بڑے چنگے لوگی بھی تسا گوڑ سلطان لے تو میں تیاری جو تھائی سونے لوگ سے کلان دے ملاقات تھی میں دیئے جلسے دے تھی میں دیئے چلو اجوال ملک صاحبان دے وسیلے نال بھائی محمد شعیب نظامی صاحب دے وسیلے نال اجوال تو زیارت تھی جو گئی ہے کہ چلو مائدہ قرآن دی لوری آوے تاکہ ملک صاحبان دے جتنے بزرگ دنیا تو ٹول گئے انہاں دی روح کوئی ثواب پہنچے اللہ قرآن دی رحمت تو آگو میں کو بھی نصیب جا فرما قرآن پڑھو نا ہاں ٹھردا پر نبی ہائے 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 اللہ تو یہ حیاتی کرے بس دے بعد رہو جیندے رہو جیندے رہو جیندے رہو شاہدہ تے جیندے جی بندے بولو نعرہ حیدری اللہ کو سلامت رکھے بے نیاز رب العالمین دا قرآن ہے بہت صاحب کیا بات ہے اللہ برکت کرے یہ انعام مطلب بڑھیا نا بیٹھا سننے میں کتنے پیسے لے پروگرام بڑھا گی نا بھلو دے بارے تو انعام دینا ہے تو سا جوان علی اپنے ٹائم پہ کرے دے بے نیاز رب العالمین دا قرآن ہے خالی کے کہنا آپ نے فرمایا محبوب محبوب میرا بو کے تری عظمتہ میاں بیان فرمینا سنو جناب کروان برادری نے سلالہ محفل بڑی مشہور و معروف عظیم و شان محفل ہوندی ہے دل محبت پیار نال ہر بندے کوئی محفل نہیں تیار ہوندے یاری میں نات خان سونے سجن علماء سنو نبی نال محبت اور پیار کرنے والو اللہ کریم دا پاک قرآن سنو تے کسی نے ٹھڑ پہ بنجے بسم اللہ الرحمن الرحیم والضحى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى چلو میں آدھا یار اللہ دا قرآن جڑا بیا مقام ہے تو کو بھائی انداز نال جناب کو سنا ہوا تو نہ ہاتھ دھرے بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك قرآن علیہ بندے چاہیے ایک چھڑو اترے کیا بات ہے سارے قرآن علیہ حسینی ہو نعرہ حیدری بسم اللہ الرحمن الرحیم
الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. نعرہ حیدری میری یاد رب العالمین دا قرآن ایک مقام بھی ہے قرآن دا سنو ذرا تاکہ ملکہ سے بھائین کے جتنے عیسو قارب دنیا تو ٹور گئے انہاں دلوں کو ثواب پہنچے تو میرا سینہ مدینہ بڑھے. بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان وللآخرة خير لك من الأولى. ادھر قرآن دی آیت یاد رکھائے پڑھے لکھے نوجوانوں جتنے سہارا دے بابے جو غلام حاضر ہو پہلی یاد رب نے اعلان فرمایا وللآخرة خير لك من الأولى. اللہ کریم فرمایا محبوبہ جڑی یار دی زہری زندگی ہے او بھی بہوائے عربیہ ڈھولیا پیاریا جڑی یار دی قیامت تک جڑا زمان ہے اے بھی مرب نے بڑا سونا بنا چھوڑے ہر شہد زوال بنے بھی مگر یار دا مزیوال نہیں بنایا. جتنا وقت گزرتا ویسی یار دا ذکر بدتا ویسی جتنا وقت گزرتا ویسی یار دا ذکر بدتا ویسی. اللہ نے بے مقام یار دی عظمت کی نے اعلان فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. وہ تھک تو نہیں رہے نات خان مڑے کے دورے ارادہ بڑھ کے مولوی باس کرے تو نات خان سنو یہ ارادہ تھا میں باس کرا جب میں اپنا ٹائم پورا کرا دے وہ اپنا ٹائم پورا سے بولو ذرا حج جاؤ سبحان اللہ. چلو اتنا بنجے لکھ بھائی کافی ہے. یہ مائیں میں سے لمبا کی نہیں تھی یا کہانی میں بیٹھ لیں جیسے مائیں معاملے بڑا سیانا بننا بس میں زیادہ لمبا تھی کہ 11 منٹ جلدی جو مقام تھا 5 منٹ مانے کہ وہ روز طرح جلسے پڑھنے ہوتے 4 مہینہ کہنا انشورنس تھی ہوئے باپ نے خیال کر رہے بارے خیال کر رہے میں مان آگے تو میں خوش تھی نا میں آدھا تھوڑا ہوئے تو سونا ہوئے سبحان اللہ. میں کہ جو لسٹ نہ نہیں لکھا ہے جو تھانے فون کرنا پوگا آؤ ہن مولوی صاحب بات نہیں کرے گا کئی نات خانے میں چمڑے دے میں بات نہیں کرے دے شدہ میل بانا دے کیا کر سبھی دا بیٹھا جیسا کو پڑھنے والے کو خیال کرنا چاہیے آپ کیسا روز جو پڑھ دے ہیں کہ آمن والے دا خیال کروں بنجن والے دا خیال کروں اپنی سیادے خیال کروں توارے خیال کروں کہا تو کچھ چھکڑی سنے نا بیان القصیدے دا شعر سنے سا یہ 5 ٹائم نماز کا وعدہ کرو چاہ سبحان اللہ. یہ سیاسی حد کھڑے نہ کرے کو پڑھائی صحیح اچھی کی نہیں رکھا ہے بچہ لوگ مولوی صاحب آکے نے تو سہیں جوش جا کی گئے میں دولاتوں کو بعد پتہ لگے مولیا جوش جیسا ہی ہاتھ چاہی رکھے جتائیں چوئی رکھے سوچ سمجھ کے ہاتھ چاہو اے حضور دی بار کے چاہے بیٹھے میں نماز پڑھی کرو ویسا سنی نماز بڑے کمزور ہیں لوگ ویسا کو میٹھے دے دیں ملاد دا منے نا اصل ساڑھ دا بیا کر دیں ملاد دا منے نا نماز دینے نہیں میں دے مگر تو علی خیال قبول تھی ہوں میں نماز دا پڑھ دیں اللہ دی رحمت نہ ڈھلے ڈھلے دے پر پڑھ دیں تو سا دل و عہد کرو جو نماز پڑھ سو انشاءاللہ اللہ تو سلامت رکھے دو جائے ایک بات ہی کرو بلکہ آتا کچھ چھیکنی ایک سنے نا پر سنے نا 4 سالیا لیکن ایک بات اگلے کرو جب بعد 4 سال مکہ کرو بڑھنے ماں بیوتی عزت کرے سو آج کل رن مریدی دا زور ہے بڑا ماں بیوتی عزت کرنے مازے نوجوانے کو بڑی طرح الرجی تے طبیعت خراب تھی دیئے اگر ابا مغرد بعد آگے تو من سے دار دے ذرا ڈس پرین جب پہنا ڈال کی دیا ابا سام بہتا کو حالات دا پتہ ہے موٹر سائیکل چھکیں دے گھڑیں دشمن زیادہ ہیں تو ہی پوتر کو مروے نے لادا گزرے نا دعا کے جانو برگر تک ہوا جا آدھا دیں میں 1.5 منٹ سبر کر ابے گزرا سمڑے بس قدم میں ہاتھ رکھتا پر ابے گزرا سمڑے ابا کہنا سمجھے موٹر سائیکل اندر اشارہ نہیں سکی تھی بیڑے جی موٹر سائیکل باہروں کھیلی گئے جنہیں باہروں کیک مارے بوڑھڑا کو ستا پہ آمکہ خیر ہے جنہیں بیادہ پیا طریقے میں 2 پتوں یا سلابہ کینا کینا کرو میں جدو پیک میں اللہ دی رحمت رہا تو سدھا ایک کلے پریشانی میں دو والا پیٹا مالک دکرہ میں ساکو مولوی پڑے لکھے لوگ میں ساکو فسامن سدھا دے نہیں میں مسئلے سکھ دینا بل پوٹی جی کھڑ دے وے کوٹی کھڑ دے وے بات تو آجا گالی ایک دے بات میں سارے نہیں بچی دا ازا گھر گیا کارڈ گھڑ پیرے دے ہاتھ چلائے اوہی راضی ہے صحیح راضی
भाई जिवें पुत्री का सिखे दे जिंदगी गुजारन दा ये बार कोट ना घर बात नहीं रहंदे सियाने बनो नबी दे नौकरी वे तलाका जे चीजे मैंने रुसामण वाले को मारता नहीं आदे वसामण वाले को मारता है और सुनो बीवी दा हक बीवी बुढ़ियो लेकिन बुढ़े मां प्यो दी इज्जत में करो जिवें अल्लाह दे कुरान है जिवें मिलाद नबी दे फरमान मैं आज भी एक नौजवान को पूछे पकड़ दे मेरे यार है मैं कह रहा साहबियां मिलाद दे जोर है साकू छोड़े ने जाबर कुरैशी सुने ने कानून कादरी साहब सारे मौलवी तो इकट्ठे करे ने तेरे दा को मां भी इज्जतों के नाम से साहब बिल्कुल बांग खड़ी करके पिया दा अब्बे को मैं के अगे तेरी इज्जत रामी करेंदा हुन मौलवी सुने भी तमे को पता लग गए अब्बे को मैं के चिट्टे कपड़े पा के घर रिया कर कोई काम न की कर वेला 4-5 बकरियां चराया कर 4-5 मंजी को घास सजा कर बाले को स्कूल पूजा कर बाकी काम न कीता अजण ने बवेला है दादी बार बार ढोढ मरते ये पंजी नाम के मुलाजिम खड़े नो इतने बाल न ढोवे अरे रे थी गई है बस करो कोई मां प्यो दी इज्जत की करो मां प्यो दे पैर चुमे करो अब्बा चिट्टी दाढ़ी वाला है ए पीर साहब का नारा तो चंगा है पिया पीर अपनी जात मोहतरम है पहले बड़ा पीर मां प्यो है जे घर वाला पीर नाराज है तो बाहर वाला पीर महू चल फुल जा रहे देखो कुछ नहीं मिलना पहले घर वाले पीर को राजी कर अम्मा अब्बे को राजी कर उन्हां दी इज्जत और जितनी ताजीम करेंदा वैसे सरे के जितना गुड़ उतना मीठा जितना मां प्यो दी इज्जत वधेंदा वैसे उतना रब तेरी शाना वधेंदा वैसे अल्लाह तो सलामत रखे आखिरी गाल सुनो ते गाल दिलचस्पे ते बंदे तुसा इराद दियो मैं तो सुनावा जन्नत जहन्नम दा झेड़ा लगता है अच्छा जन्नत जहन्नम दा झेड़ा लगता है मोबाइल आती है मुनादरा समझो थी पे ओ जले मुनादरा है ना ते जहन्नम के जन्नत को आके मैं तेरे को बहुत चंगी हां बड़ी आला मेरा बड़ा प्रोटोकॉल है जन्नत जहन्नम को कोई दलील दे तो इतना जो फूंकदी पई है प्रोटोकॉल है वजह क्या है वहां के अबू जाल मेरे को रुतबा मेरे को शैबा मेरे को यजीद मेरे को फिरौन मेरे को कारून मेरे को जमाने दे लुच्चे लफंगे मेरे को हो सर जन्नती में चुप करके जी जनाब चुप की बैठे सुभान अल्लाह ये मजे हदीस पढ़ी लिया था क्योंकि जन्नत दा मिजाज चुप होंदे शोला बयानी जेडी हो जानवी लोगों दा काम है चमचवावना जनती लोगों का मिजाज ठंडा होंदा और सुकून होंदा ओ जनती जन्न चुप कर गई हुआ कि जब ना चंदे हया नहीं आया मैं ना केड़ा मतलब गाल करनी फजूल है अल्लाह वही फरमाइए जन्नत को फरमाए चुप ना कर सरे की जाके को वलदा रे इंग्लिश है को रिप्ले को जवाब दे मालिक क्या जवाब देवा फरमाए ते को दो एजे दो नूरी सतून दे सान जिन्ना नाल तेरी चमक दमक बद वेसी मौला ओ कौन है फरमाए एक तना हसन बैदना हुसैन फरमाए एक तना हसन है बैदना हुसैन है मेरे बात ना पढ़ना जनाना पैनल वाह कलाम सुन के बस यार ये पिछली रात इकट्ठे से सतावी को मेरी तबीयत खराब है मैं जल्दी पढ़ के लगा क्या फिर जोर करना चाहता तो मैं लेकिन ये मुझे आ गया कामरान भेज इकट्ठे लेकिन आज मैं एक कलाम मेरे सुन के वैसा चलो तेरी मिलाद तो 2 घंटे से पढ़ता अल्लाह याद कर आखिरी मिलाद थी तो कोट सुल्तान मैं अली जीवने मैं नहीं मरना चाहता मैं लंबी उम्र जीवने कोट सुल्तान के आखिरी प्रोग्राम है पिया अल्लाह तो हयाती करे कसीदे दा शेर सारे मिल के पढ़ो तो पीछे मैं पढ़ा जोर मेरे लगे जोर तोरे लगे बल तैयार उस्मान भाई ऐलान करे सिर मेहमान दा एक कलाम मैं सुन के दवाली ज्यादा चासा असा सुनने हुसैन सादा पीर असा सुनने हुसैन सादा पीर ओ सारी दुनिया हुसैन जी जागीर असा सुनिए हुसैन सादा पीर ओ सारी दुनिया हुसैन जी जागीर असा सुनिए
ملے گی جنت کی جنت قبلہ ایک تکلیف کرے ایک بہو صاحب کو پیش کرے جب قیامت کی نشانی ہے سونا یہ میں سمجھا 5 کروڑ ہے شاہ برے مڑوا کے رکھا ہے تے اپنی نسلیں چلے تھی آباد زیارت کرے یہ میں تن مولوی سخا ہوں یہ کچا دے وہاں یہ لگ سمجھائے ملے گی جنت پیو گے کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا اے گال اج نہیں راز وچے جو لطف کتنا نماز وچے میرے حسین سجدے تو سر نہیں چاہیا میرا حسین اج بھی نماز وچے اللہ کریم گرواں برادران دی محفل سلانہ اپنی باغ قبول منظور فرماوے آخر تے نعرہ سوال عثمان صاحب تانل میں بھی گفتگو سے نعرہ حیدری